معانت دما بارتتو صحفو بارتتو لما أنت دما هيوت نايك عليكم صحف هيوت نايت قال يسوع قويتاي لما أنت كان كيف يوزيف اللي تأرستي كتن كيف كبرنا أملاك نمن تايب زعبك قالنا مهارة لنا يسوع قويتاي حنت نقول كنا نقولكم ملختي مجمرتا صور زلنا صور كافلكم ما بدحرين أبتمرتاي كاتو كبرنا قويتاي أبكل تشحن عسرتن أبكل تشحن عسرتن حدا خافتي أباديس أبا خوفا بيل نزلوا على ما نقولكم نمنتاي سبيشاليزي تشرشزي قابل تشحن عسرت 14 مش كلتشحن 14 نيوير جميرنا كساب حجي نخل خبابي خلت عمد قريبنا لنا تمرت زباله يقارصنا تخاتاتاله تمرتي نمهار لنا كبابي تزي تغاغي عسرا زغون مصحف تمايركم الله زي حنت خباتاتنا تزي تغاغي عسرا زغون مصحف تماير مصحف يزاربكم دلو يصحفالو تمايركم زلو خص عسرا مصحفتي يصحفال ጎይታ ማዓ ጊዜ ክበናይ ክዝርጋሕ ሓደ መዓልቲ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንምንታይ ቀጻልና መሃራለና ጎይታ ንምንታይ ቃላቱ የብዛሐልናሎ የፈልፍለልናሎ ምግላጹ የብዛሐልናሎ ተልና ሓደ ጾራለኒ ክነግረኩም ኢየሱስ ጎይታይ ኣብ 2010 ኣብ ኤርትራ ኣብ ጽቡቕ ኣብ ከምዚ ቢዝነስ ኣብ ስራሕ ነይርነ ቤት ትምህርቲ ነይርኒ I was the most busy person ንጎሹ ሸንፈረቃን አቴ ምሸ ሰዓት 10 ይዛት ገዛዛት ሙሉ ማዓልቲ መስራሕ ይዝውዕል ሙሉ ማዓልቲ ሓለፍት ዶ ተማሃሮ ዶ መምሃራን ዶ ቤተሰብ ዶ አገልግሎት አሎ ብዕሩኽት ካሎ ማሕሱት ካሎ ቤተሰብ ካሎ ፐርሰናል ናትካ ጉዳይ አለ ብጣዕሚ ቢዚ ነይረ ንጎሽ ሸንፈረቃናቴ ምሸት ይዛቱ ኣብ ኮሙ ጊዜ ከለኹ ጎይታ ሓደ ረኣይ ያረይነ ነይሩ እቲ ረኣይካ እንታይ እዩ ኣብ ምድረ በዳ ዘይትጽበዮ ፍጥረት ኣብ ምድረ በዳ ክህሉ ዘይትጽበዮ ፍጥረት መን እንተልና ዓሳይ ብዙሓት ዓሳ ማይ ስኢኖም ትልኽ ብሎ ኹሞቱ ዝደለዩ ዓሳታት ዓሳ ከማይ ተውፅኻ እንታይ ዝገብር ካን ሂ ሰርቫይቭ ሶ ንዓሳ ኣብ ምድረ በዳ እንድሕር ዝረኸብካዮ ዓሳ እቲ ዝበለፀ ምሕረት ክትገብረሉ ትኽእል እንታይ እዩ ኣብ ሻንኬሎ ዲኻ ተእትዎ ንግዝያዊ ኣብ ፊስቶ ተእቲኻዮ ንግዝያዊ ዝበለፀ ናይ ዓሳ ምሕረት እትገብረሉ ግን ናበይ ክትመልሶ ኣለካ ናብቲ ከም ድላዩ ክሕምብሰሉን ክዓብየሉን ዝኽእል ከም ድላዩ ድማ ክንቀሳቐሰሉ ዝኽእል ናብ ባሕሪ ክትመልሶ ኣለካ ኣከደ ይኮንኩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እንታይ ዳ እዚ ነገር እዚ ምስ በልክዎ ወደ ኢልኒ ከቢድ ዝኾነ መንፈሳዊ ድርቂ ይመጻሎ ተዳሎ ኢሉ ሶ ሎማ ኣንቲ ንመሃሮ ዘለና ትምህርቲ ኣነ ሕጂ ኣጊደ ክነግረኩም ሰዓብተይ ክትኮኑ ይኮንኩ ዝምህረኩም ዘለኹ ናብቲ ናይ እግዚኣብሔር መንፈሳዊ ባህሪ ሓምቢስኩም ከም ድላይኩም እተዓቢሉ ከም ድላይኩም ድማ ማይ እትሰቲሉ ናብቲ ዓይነ ማያት ናው ንኽታቱ የፅሒረልኩም ዝኹሉ ግዜ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ It's not about me, it's about Christ. زعبان يكونم زعبا كريستوس ينام يرما زغلو زعلف عمت ما كلتا عمت ملو نمنتاي تيلكمني كان منفساو درقي كيتهرم بمنفساو طميت كيتتعزو يسوع كريستوس قويتاي كبرنا املاك يوم لما انت دما بارتناتيو ازي كبرين نايق عليكم ارستهابو بارتتو كلاي كفال دما ناي ذا لايف اوف جلوري ناي هيوت ناي تقال هيوت يلكم صعف كبرنا قويتاي يوم ኣብ ዘመን ህይወተይ ብዙሕ መንፈሳዊ ብርትዕ ርእ ኣለኹ ብዙሕ መንፈሳዊ ድኻምካ ርእ ኣለኹ ሓደ ካብቲ ዝረኣኹ መንፈሳዊ ድኻም መገላገልተይ ኣዕሩኽተይ ዝነበሩ ካብ ህፃንነተይ ጎይታ ቤት ኣምላኽ ስለ ዝዓበኹ ብዙሓት መገላገልተይ ንዓይ መጻለይተይ ዝነበሩ መብዛሕትኦም ኣብ ዓለም እዮም ዘለዉ ካባይ ዝነፍዑ ዝነበሩ እየ ዝብለኩም ዘለኹ ማለት እዩ ካባይ ዝሕይሉ ሰባት እየ ዝብለኩም ዘለኹ ሶ ኣነ ኣብዚ ምህላወይ ምሕረት ኣምላኽ ግን ሓደ መገዲ ጎይታ ካብ ብንስነተይ ዝመሃረኒ ለሙዓንተ ምስጢር ከካፍለኩም ሓደ ግዜ እዩ ኣይርስዖነ 2001 ኣብ ገዛ ኮይነ ጾም ጸሎት ኢና ንገብር ነርና ግን ሽዑ መዓልቲ ሓዳር ጸሎት ኢና ንሓድር መብዛሕትኡ ግዜ ግን ንገዛ ክኸይድ ለሙዓንተ ገዛ ክሓድር ኢለ ገዛ ሽዑ ጎይታ ተስዩ ነቕኒቑ ዘተሳእኒ መንፈስ ቅዱስ ተስእ ጸልይ ብለኒ እሞ ክጽሊ ከለኹ ሓደ ራእይ ይርኢ እቲ ራእይ እንታይ እዩ ደበና እዩ ካብቲ ደበና ኢድ ቀርኒ ሒዛ ትወፅእ እቲ ቀርኒ ዘይቲ ዝመላ እዩ ሽዑ ኣብ ልዕለይ የፍስሶ እሞ እቲ ኣኖይንቲን እቲ ቅብኣት ኣብዚ መንፈሰይ እናተረዳእኒ ለጎግ ዝብል ህላውነት ናይ እግዚኣብሔር ቃል ደስ እናበለኒ ከሎ ኣብ መንጎ ግን ንኸይወፅእ ጠጠው ይብል ሽዑ ጎይታ ዋይ ጠጠው ኢሉ እቲ ቅብኣት ኢለ ይበኪል ኣይመለሰለይን ፅባሒቱ ጾሙ ጸሎትን ሒዘ ንምንታይ ትማለሲ ቀቢእኻንስ እቲ ቅብኣት ንምንታይ ዘይወፀ ጎይታ ገለ ኢለ ክዛረብ ከለኹ ወደ ኢልኒ ራእይ ዝበሃል ትንቢት ዝበሃል ኣቋርፆ ኢለኒ ንዓይ ይዛረበኩም ዘለኹ ንኩልኹም ኣይኮነ ንዓይ
أفت جزيتي تشحن حدا يزب لكم دلهم كانوا 24 عامتي يسوع كريستوس قويتا وايله واين من تاي قارص إليه شعو ماتيو شوعته قويتا يوسدنمو أتي نقالي سمعي وزقبرو بيتو أبكوحي سرح بالهسب أي مسل إلين بدحري يقول كربي يقول تايلو قويتا يسوس بزحات بآخا بسمكا يتنبنا عنده بسمكا أجاننتي أيوتنا عندي خبلا أنا كنت أي قبره مني أي فلتوكم ني خبلا مني شو قويتا وايله ودي لني أبقالين أفقرين كسرتك هذا اللي له كل نجار قدفه كل نجار أرجو حيله أنا أبقال قبره إلين يسوع كريستوس قويتا كبرنا أملاكهم كابت جزيتي حجر نجاركم بزعبا رسي يكونن حجوا نعخاتكم كنا قاعكم دليل زارب زلهم زعبا رسو زارب كبرت رسي دليل زبل مصعب قدوس حجوم زعبا خبرت رسي دليل يكونكم كنا قاعكم دليل نمعالتي 5 معراف 6 معراف كنبب جميره غلام الله شمون تورحم له اب تشرش كل سب سستروح خبر كله يعلو لكم اب تشرش مولو معالت قلام الله كنبب علنيره ونمنتايو ايفلطني بويتا انتاي بلن نيرو كبيد زغونه صلمات مصالو قال املاح نختم ببلو زيت خول غيزه يمصالو بلعيو قالي زبلن نغويت بلعيو انا خانشتي ولا حد يفلطني ودا 17 عامت قلم لي نيره بدحري تاسيره نسر بيت اتو ማለት افت اسر بيت قال املاح يله قال يله 5 months 5 ወር በመንታይ መጽሐፍ ቅዱስ ከተተው let me tell you ነገረኩ ጊዜኻ አፍቲ خبر ነገር ተዘይ ተጠቂም ካሉ እቲ ብሸለልትነት ዘሕለፍካዮ ጊዜ ንሱ ይዙ ተቀመልካ ሃሎ መንፈሳዊ ዓለም ኢንቨስትመንት እዩ ዘሞር ጊዜ ዝወሰድካ ዘሞር ጸጋን ብርሃንን ኣብ ልዕሊኻ ይድበዝሕ ደቂስካ ከለኻ ዝመጽ መንፈሳዊ ሃብቲ የለን ዝጸምአ እንተሎ አሜን ደውሰም ጸምአ እንተሎ ነባ ይምጻ ብኸሙ እንታይ ይግበር ኢስተ ጎይታ ነቶም ደቂሶም ከለው እንታይ ዝብሎም ነይሮን ፈሪዝ ነሐዋርያት አንተ ሓንቲ ሰዓት ክጽልዩ ትኽእሉም ናብ ፈተና ከይተኣቱ ንቑሑን ጸልዩ መንፈስ እንታዩ ድሉ ስጋግ እንታዩ ድኹም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነሐዋርያት ተስዩ ጸልዩ እንድሕሪሎም ንስኻ ደቂስካ ከለኻ መንፈሳዊ ሃብቲ ክመጸልካ ትጽበተለኻ ዓሻጥራኻ ሃሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብረና አምላኽ ሶ መንፈሳዊ ሃብቲ ዋጋ ይሓትት እዩ ጽማት ይሓትት እዩ ካልወላ ሓደ ይኮነን ዝሓትት ጽማት ራይ ዝሓትት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንምንታይ ኣብቲ ግዜቲ ዝተማሃርክዎ ትምህርቲ ሓደ ነገር ነይሩ እግዚአብሔር ሓደ ግዜ ተጨኒቀ ጎይታ ኣነስ ብኸመይ መገዲ ይኽፈልጠካ ኢለ ብጣዕሚ ዓቕለይ ፀዩ ኩሉ ሰብ ብሕልፊ ኣገልገልቲ ምሳና ዝነበሩ ተገልግሉና ዘመሩ ኣዝዮም ሓያላት ሰባት እዮም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣነ አይ አም ፕራውድ ኦፍ ዘም ብጣዕሚ ሓያላት እዮም ፈውስ ዘሎ ጸጋ ዘሎ ትምህርቲ ዘሎ ቅብኣት ዘሎ ክነግረኩም they are complete ዝኾነ ኣገልገልቲ እዮም ነይሮምና ኣብቲ ግዜ ዝነበሩ ኢየሱስ ጎይታይ ንዓታቶም ምኽሪ ከለኹ ነፍሰይ ሓንሳብ ተስፋ ይቆርጽ ኣነስ ከማታቶም ክኸውን ክእል እንታ ጎይታ ግልብል ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብረን ጎይታ ይኹን ጎይታ ሓደ ግዜ ይርስዑኒ ወደይልኒ ቃለይ ክገልጸልካ ነታ ኣነ ዝመደብኩኻ ክትከውን ክትበጽሕ ኢኻ ኢለን ኢየሱስ ጎይታይ ክትኮነ ኢኻ ነታ ኣነ ዝመደብኩልካስ ክትኮነ ኢኻ ኢለን ክብረና አምላኽ ግን ሓንቲ ነገር ኣብ ልበይ ዝተረፈት ግን ቃለይ ክገልጸልካ ትብለ ጎይታ ሽዑብ ብምንታይ ቃልካ ክፈልጦ ኢለ ሲለ ይጽልይ ሞ ሓደ መዓልት እንዳጸለኹ ኣብ 2001 ነድዕለኩም ደለኹ ደቂሰ ሽዑ ሓለይቲ ደቂሰ ከለኹ ሓደ ዓብ ሰባይ በራሕ ሰባዩ ክዳን ጻዕዳ ክዳን ዝተኸድነ ብሕልሚ መጻል ኮፍ ኢሉ ኣብ ሓንቲ ኸውሒ ኮፍ ኢሉ ዝምህረኒ ሽዑ ኢልኒ ሓንቲ ሕቶ ክሓተካ ኢለዮ እዝናትካ ቅብኣት ካበይ ኣምጺኻዮ ይብሎ ብጣዕሚ ሓያል ናይ ኣምላኽ ሰብ ካብቶም መጽሓፍ ቅዱስ ዘለዉ ሰባት እዩ ፈልጦ ተረዲኡ እቲ ስእሉስ መን ምዃኑ ፈሊጠ የለኹም ሓንቲ ነገር ጥራይ ክሓተካ ኣብ ዘመን ህይወትካ ባይዘወይ ሳሙኤል መጽሓፍ ቅዱስ እንታይ ንሓፍረሉ ኣለና ኢየሱስ ጎይታ ሳሙኤል መጽሓፍ ቅዱስ ኮይኑ ስማዓነት ሰብኣይ እሞ ሓንቲ ነገር ጥራይ ክሓተካ ኢለዮ እዚ ቃልካ እዚ ዝነብር ኣብ ሙሉእ ዕድሜኻ ዝነበረ ቅብኣት ካበይ ኣምፂኻ ይብሎ ኣባይ ዘሎ ቅብኣት ክትፈልጦ ደሊኻ ኢለዮ ኣባይ ዘሎ ቅብኣት ኣነ ብናይ እግዚኣብሔር ምግላፅ ቃል የምፅዮ ኢለዮ ብር ኢለ ተስየሾ ጎይታ ኢለዮ رأيه يفلتني هم عينت نمجمرة جزء قلت هم ما له تيجي قال يا عم ببوي لنك شو سامي نفس ساميل قدامي ساميل كده قدامي ساميل كم بمجمركو تملسي أم عرف سلسلة رقبة قال أملا خيت قالت علو النبر مو ساميل كان إكزابير عيفلتون بلن ألو
برهان ناي قال املاح انت زي بلو ساميل نغزيابير ايفلطون شعو تحتيلو كن كمزيلو እግዚአብሔር كان ساميل بقال እግዚአብሔር ይግለጸሉ ነበረሞ ساميل كابتو زربو قال حنت كون مريت አይወደቀትን بزلو خጫፍ ምድር خሳጫፍ ምድር ድማ ساميل عمون نبينا እግዚአብሔር مخانو ምድር ፈለጠት ይልና ሎሚ በኢየሱስ ስም ተዛሪብካ ዘይወደቅ ቃል ከባኻ ወጽዩ አሜን ዶክ ሰማ አብይ ወጥካ ይሁን ክትብል ከለኻ ከውን ከጀመሪው አንተ ነገር ግን ምስጢርክን ማህሪና ናይ ተቃል ህይወት እንተ ዘይተረዲካ ናይ ተቃል ክብሪ አይርዳካል ማለት አሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን አፍቅዱላችሁ ማነው ፍቃድ ኢየሱስ ጎይታይ ካምክ ክብርና አምላክ ይሁን አሜን አሜን ዶክ ሰማ አሜን ዶክ ሰማ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ትምርትና خناتوينا ቀዳማይ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ብድሕሪ ድማ ክንቅጽልና ኢየሱስ ጎይታይ ባይዘወይ ዘለ ማህረ ዘለና መጽሐፍ ክብርና ቃል ትብል መጽሐፍ ያን በዓላ ኢየሱስ ጎይታይ ከላይ ክፋልና ማህረ ዘለና ተዳሎ አሜን ዶሰማ አታሜን ዶሰማ ናብ ባሕርኻ ከተአቱ ኢኻ ናብቲ ተዓቤሉ ዳይመንሽን ከተአቱ ኢኻ ናብቲ ማንም ከሕዘካ ዘይክል ዳይመንሽን ከተአቱ ኢኻ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን አሜን ዶሰማ ከምዚሉና እግዚአብሔር ቃል በመጀመርታ ነበረ እትቃል ድማ አብ አምላክ ነበረ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ቃል መጀመርታ ነበረ እትቃል ድማ አብ አምላክ ነበረ እትቃሉን አምላክ ነበረ እዚ በመጀመርታ አብ አምላክ ነበረ ቡ ሁሉ ሆነ በመን ሆነ በተቃል እስከበ ቡ እንታይ ኮይኑ ኩሉ ሆነ بزيبو كابت زخونه زبله بزيبو زخونه يلبون هيوت ابو نبرت اتا هيوت كابرهان سب نبرت برهانون عب علمات يبر علماتو انت يغبرون اي حزون اسكبل امين دوخ سمع هيوت من تاي نيرا عب تقال شعو 14 ننبب 14 وانجيل يوحنس 1 14 اتقال سغا هونه اتقال انتي كونه اتقال انتي كونه اتقال انتي كونه سقا هنا سقان حقن مليو عبانا حدره امين دو سمع شعوغه كبرتو كم كبرنا يتحدودي نبو رينا اتقال انتي كوينو بزعبا من يزارب زلو بزعبا غويتا يسوس كريستوس مبار اتقال سقا زغونه املاخي نيرو املاخي كم ملك املاخ مخانو كم منزع اي رايو نبلنا انا እግዚአብሔር ቃል ከማዕራ አምላክ መሆኑስ ከመምንዛ አይራይ ሩሱ አትሒቱ ሰብ ኮይኑ ናብ ዛዓለም ክመጽ ከሎ ቃልዩ ስጋ ኮይኑ ሶ ናብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክትመጽ ከለኻ ቃል አምላክ ኢየሱ ኩሉ ቦ ይኮይኑ ሰማይ ይኹን መስበለ ኮኒ ምድሪ ይኹን መስበለ ኩሉ በምንታይ ኮይኑ እምባር ዓለም እትሰምዕ ፍጥረት እትሰምዕ ንቃል ይሰምዕ ኢየሱስ ጎይታይ አጆም ናቱይና ክብርና አምላክ ይሁን ነቶዳ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አብ ህይወትኩም ክግለጸልኩም ከሎ ርእሱ በቃል ጥራይ ዝገልጽ ጥራይ ዘረብ ዘለኹ ምርጫ የብሉን ካለ ምርጫ የብሉ መንፈስ ቅዱስ ርእሱ አባኹትኩም ክገልጽ ከሎ በስተፈላለየ መገዲ በሐዊ በነፋስ በድምጺ በስተፈላለየ ነገር መንፈስ ቅዱስ ርእሱ ይገልጽ ነይሩ በደበና በሐዊ ይገልጽ ነይሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ርእሱ ክገልጽ ኮይኑ ግን በቃል ጥራይ ዝገልጽ That's why Efeson 1 ከንከድና Efeson 1 ከንከድና Efeson ምዕራፍ 1 13 ንስኻትኩም ቡ ቃል ሐቂ እንታይ ቃል ሐቂ ሾኸ ናይ ምድሃንኩም ወንጌል ምሰማዕኩም ቡን ምሳአመንኩም ብናይ ተስፋ መንፈስ ቅዱስ ታተምኩም መንፈስ ቅዱስ ቃል ክርስቶስ አብዘለወይ መንፈስ ቅዱስ ይሰራህ ቃል አብዘለወይ መንፈስ ቅዱስ ሩሱ ዝገልጽ ቃል እንደሕር ዘይብልካ መንፈስ ቅዱስ ሩሱ ክገልጽ አይከል ምክንያቱም መንፈስ ቅዱስ ቀዳማይ ዓላማው ንዓይና አኻን ከድሕና አይኮነን ቀዳማይ ዓላማ ናይ መንፈስ ቅዱስ ንክርስቶስ ተኽብሮ ይዝመጽ አሎ ንሱ ኸባይ ኮስዲ ንዓኻትኩም ክነግረኩም ንዓይካ እንታ ክገብረኒ ከድሕነኒ መንፈስ ቅዱስ ዝሰርሕ ቃል አብዘለዎም ሰባት ቃል አብዘይብሎም ሰባት መንፈስ ቅዱስ ክሰርሕ አይከል እዚ ናይ ህይወትኩም መሰረታዊ ፕሪንሲፕል ጌርኩም ክትዕዙ ወደለኩም አለ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንዓና እምበር ዝድሓን ካሉ ምክንያት መንፈስ ቅዱስ ናባኻ ስለዝመጽ ኣይኮነን ንምድሓንካ ዝኸውን ቃል ሓቂ ስለዝተቀበልካ
قال مستقبلك يا منفس قدوس تحتيمك بزي قال منفس قدوس كدحن ايكلني سرح ايكلني منفس قدوس نتي باخبانا يهون كبغلغلتي زوص قال ناي كريستوس قال كريستوس منفسن صغان حقن كلبسو يزمص امين دوسما يسوس غويتاي ما مريم قال مت እንዳይ ዝብል ድንግል ክትጠንስ ወድ ክትወልድ ስሙኻን ታخብልዎ አማኑኤል ክብልዎ መልአክ መጽን ማርያም ታገርዋ ቃል አምላክ እቲ ጽሑፍ ክፍጸም ይግባይ ይልዋ ምክንያቱ ካብ አምላክ ዝወፀ ቢነቢ ኢሳያስ ቃል እግዚአብሔር ከነቢ ኢሳያስ መጸብለና ካብ ሰማይ ሓደ ቃል መጽዩ ነቲ ቃል ስጋ ከልብስ ግን መንፈስ ቅዱስ እንታይ ተባሂሉ መንፈስ ቅዱስ ኮርደኪ ኃይል ትልዕል ከትልልልኪው እቲ ዝውለድካ መን ክባሃል ቅዱስ ወደ አምላክ መንፈስ ቅዱስ ንቃል አምላክ ስጋ ከልብሶ ይስመጽ جيت خفيت الله يسوس غويتاي منفس قدوس زمص نتعوش تخزلو قال هيوت كلبسو يزمص امين دوسم ባዶነት ናይ ቃል ተለካ ባዶነት ናይ ጸጋለካ ማለት ቃል እንዳር ዘይብልካ መንፈስ ቅዱስ ክንቀሳቀስ አይከልም መንፈስ ቅዱስ ሽዑ እንታይ ይሆን መስይልኩም መንፈስ አይተጥፉ ይሉ መንፈስ አጥፊኻለኻ ማለት ቃል አብ ዘይብሉ መንፈስ ቅዱስ የለን ቃል አብ ዘይብሉ ክርስቶስ የለን ቃል አብ ዘለዎ ጎይታ ኢየሱስ አለ ቃል አብ ዘሎ መንፈስ ቅዱስ አለ አሜን ዶሰማ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሐጂ ናብ ወንጌል ዮሐንስ ሽዱሽተ ወስደኩም ወንጌል ዮሐንስ ሽዱሽተ ክብረና አምላክ ይሁን አሜን ዶሰማ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ወንጌል ዮሐንስ ሽዱሽተ እስራን ሸሞንተን ስለዚህ ንሳቶም ግብረ አምላክ ክንገብርሲ እንታይ ንግበር በልዎ ኢየሱስ ካ ግብረ አምላክ በትንሱ ዝላኾ ክትአምኒው በሎም ግብረ አምላክ እንታይ በትንሱ ዝላኾ እንታይ ትገብሪው ክትአምኒው በሎም ስለዚህ ሪና ክናምነካ እንታይ ትምርትሞ ትገብር እንታይ ትገብር አሎኻ ሪና ክናምነካሲ እንታይ ለሞ እንታይ ትምርቲኻ ትሪ ትገብር ፈሪሳውያን እስራኤላውያን ህይወቶም አእምሮም አብ ተአምራት ተመስረተው ይነሩ ስለዚህ ንጎይታ ኢየሱስ መስመጸ ክናምነካ እንዳር ኮይና ተአምራት ግበር ይለሞ በዘይ ተአምራት ዛስማይ መጽሐፍ ቅዱስ አይሁድ ትምርት ይደሊሉ ትምርት ተም ሓደኻ ጥበብ ይደሊሉ አይሁድ እንታይ ይምደሊ ተአምራት ጥራይ ይምደሊ ከትቀበሉ ኮይኖም ተአምራት ክተሪዮም አለክ አምር አይ ተመርኮሰ ህይወት ካምንታይ አምጽየሞቱ ይልኩም ተሐሲብኩም ትፈልጡ ካምንታይ አምጽየሞ ምን ምሂሮም ኮሚሉ ለማንተና ማር ኢየሱስ ጎይታይ ዛ ትምርት ለሐጅ ዛዕባ ሙሴ ክንዛረቢና ካብና ኢሉዋን በዓልት ቤተይ ሓዳሽ መጽሐፍ ዘይተዘርግሐት ካባያ ወሲደያ ኢየሱስ ጎይታይ بتعم سلا زبارختني شير قبركم يسوس قويتاي مستمرتنا خاص لا تخدلنا نايمني لله نايلوام مصحف صحيفه الله اقربا غزي توصيا بارخواسك اتاقوا لاسك يسوس قويتاي ابرنا املاخهم كبايا وسيديا ابزن تايبلو لو فريساوي كان قبلك عند حر كوينا تامرات قبر شو انتي لمو نقتل بس مو رينا خن امنك انتي تمرت تقبر انتي رينا من رينا خن امنكاس انتي تمرت مو تقبر انتي تقبر اللغه ابوتاتنا خم تخبلوا خاب سماي انجرا هبهم زبل تصعفه ابرها ما نبلعو بلو نسخه اتخاب سماي زور نعلمون هو زب ني املاخ انجرا يمو ات انجرا حقي كاب سماي زهبكم ابو ينبر ات انجرا تخاب سماي زهبكم سي موسى خمزه يكون بحق بلكم الله بلوم نساتهم كو غويتاي ات انجراتي كل صاحبنا بلو ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ክብረና እትንገራቲ ኩሉ ሰሐበና ብሎ ኢየሱስ ቦሎም እንገራ ህይወት አኔ ናባይ ዝመጽ አይጠምን ባይ ዛመንካ ከቶ አይጸመን ቦሎም ፈሪሳውያን እስራኤላውያን ሙሴ አበረኻ ማንና እንዳብለዐ ካብ ከውሒ ማይ እንዳስተየ አልሚዶሚ ተአምራት ሪኤምም كل جزء إسرائيلاويان أب كم جزء كل جزء نجوخت السخلو كاب سماي تأمرات يوم دتصبيو مخنياتو أتزنبرو اللايف مدربة داينيرو أم مدربة دا برديت أملاخي خات نبر أم مدربة دا اختبل عند حركونكا تأمرات يدليهم ديرو
እግዚአብሔር ዝዝራእ ዓጺዶም ክዘሩ እኽሊ ሸሚቶም ክገዙ ይኩሉን እዮም ሰብውን የለን ስለዚ እግዚአብሔር ኩሉ ግዜ ንዓታቶም ታይ የልሙዶም ነይሩ ንግሆ ወፂኦም ማና ክበልዑ ንመዓልቲ ትኸውን ንሽዓ ትኸውን እንጀራ ክእክቡ ኣብዝኻ እንታይ ብሎም ኣሎ እቲ እንጀራ ህይወት ሃበና ከምቲ ሙሴ ኣቦታትና እንጀራ ዝበልዑ ንዓና ድማ ሃበና ጎይታኻ እንታይ ብሎም ኣሎ ነቲ እንጀራ ዝሃበኩም ኣቦ ይምበር ሙሴ ይኮነን ስለዚህ እንጀራ ተኩሉ ክሳሓበና ኩሉ ግዜ ስንዕና ዝዘንበልና እንጀራ ደሊና ኣለና ሽዑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ታይ ብሎም ኣሎ እንጀራ ህይወት ኣነ ኢየሱስ ጎይታይ ለማ አንቲ ንማሃራ ዘለና ትምህርትስ ሙሴ እንኳ ሞተ ትብል አርስ ነነባ ደስ መበለን ነይሩ አይ ነው ንገሊኻትኩም ድፍረት ይመስለኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዘሆልቅ ከንከይዲና ማዓዚ ሙሴ ንምንታይ እስራኤላውያን ኣብ ከምዚ ዓይነት ናይ ትምህርትን ተኣምራትን ህይወት ሪኦም ዝኣምኑ ሰባት ኮይኖም ከይረኣዩ ከኣምኑ ዘይክእሉ ሰባት ኮይኖም ከኣምኑ እንድሕር ኮይኖም ከቀበሉኻ እንድሕር ኮይኖም ትምህርትን ተኣምራትን ክትገብር ኣለካ ብዘይ ትምህርቲ ዘይቀበሉ ሰባት ስለምንታይ ኮይኖም ኢልና ክንሓስብ ግባና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እስኪ ዘሁልቅ 10 ክንከይድና ክብርና አምላኽ ይኹን አሜን ዶሰማ ዘሁልቅ 10 ብጣዕሚ ኣብዚ ህይወትና ክልውጥ ዝኽእል ብርሃን ስለ ዘለዎ ንማሪ ዘሁልቅ 10 ካብ ክልተ እቲ ኣኼባ ድማ ማይ ነበሮን ሽዑ ኣብ ልዕሊ ሙሴን ኣብ ልዕሊ ኣሮንን ተኣከቡ እቶም ህዝብኻ ንሙሴ እቲ ኣሕዋትና ኣብ ቅድሚ እግዚአብሔር ክሞቱ ከለዉ እንተ ንመውት መን ማሃበና ንሕና እንከብትና እንደማው ክንሞት ስለምንታይ ንማሕበር እግዚአብሔር ናብ ዝበረኻ ኣምጻኽሞ ስለምንታይ ናብዛ ክፍልቲ ቦታ ከተምጹና ካብ ግብጽ ኣደየብኩምና ናይ ዘርኢ ወይ ናይ በለስ ወይ ናይ ወይኒ ወይ ናይ ሮማን ቦታ ኣይኮነትን ዝስተማይ እውን የብላን ኢሎም ተቃየቆ ሙሴን ኣሮንን ካ ኣብ ቅድሚ ማሕበር ናብ ኣፍ ድንኳን ምረኻብ ከዱ ብገጾም ድማ ተደፉ ክብሪ እግዚአብሔር ካ ተራዮም እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚሉ ተዛረቦ ነታ በትሪ ውሰዳ ንስኻን ሓውኻን ኣሮንን ካ ነታ ኣኼባ ኣክቦ ኣብ ቅድሚኦም ድማ ነቲ ኸውሒ ተዛረቦ እስኩ ነቲ ኸውሒ እንታይ ግበርዎ ተዛረቦ እዚ ብጣዕሚ ከቢድ ዝኾነ ምስጢር ዘለዎ ቃል ነቲ ኸውሒ እንታይ ግበርዎ ኢሎ ተዛረቦ ነቲ ኸውሒ ተዛረቦ ንሱኻ ማዩ ይህብ ኢየሱስ ጎይታይ ንስኻን ካብቲ ኸውሒ ማይ ክተውፃሎም ነቲ ኣኼባውን ንኸብቶምካ ተስቲ ሙሴ ድማ ከምቲ ዝኣዘዞ ነታ በትሪ ካብ ቅድሚ እግዚአብሔር ወሰዳ ሙሴን ኣሮንን ድማ ነቲ ማሕበር ኣብ ቅድሚ እቲ ኸውሒ ኣኪቦም ኣቶም ዓለወኛታት ሕጂ ስምዖም እዚ ኸውሒ ዝዶ ካብዚ ኸውሒ ዝዶ ማይ ክነውፃልኩም ኢና በሎም ሙሴ ድማ ኢዱ ኣልዕሉ ነቲ ኸውሒ ብበትሩ 2 ሰዕ ወቕዖ ብዙሕ ማይ ካወፀ እቲ ኣኼባን ከብቶም ሰተዩ እግዚአብሔር ድማ ንሙሴን ኣሮንን ኣብ ቅድሚ ደቂ እስራኤል ክትቅዱስኒ ባይ ስለዘይኣመንኩም ስለዚ ነዛ ማሕበር እዚኣ ናብታ ኣነ ዝሃብኩም ምድሪ ኣይተኣትውዋን ኢኹም በሎ ኢየሱስ ጎይታይ ክብርና አምላኽ ይኹን ሎሚ ኣነ ባእኻ ኣይልከምኒ ንስኻ ባይ ኣይትልከምኒ ኢኻ ንስኻ ንኻልኦት ሰብ ኣይትልከምኒ ኢኻ ንስኻ ብኻልኦት ሰብካ ኣይትልከምኒ ኢኻ አሜን ዶሰማ ኣብዚ ንመጀመርያ ግዜ ሙሴ እግዚአብሔር ሙሴ ክባስ ከሎ ኢና ንሪኦም ሙሴን ኣሮን ስለምንታይ እንድሕሪልና ቅድሚ ሕጂ እግዚአብሔር ኣብ ማራ ዝበሃል ኣብ ዘጸአት 15 ካብ ግብጽ ምስ ወፀ ማይ ምሳኑ በትሪ ጌርካ ነቲ ኸውሒ ህረሞ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሓንሳ ምስ ሃረሞት ማይ እንታይ ይገብር ነይሩ እቲ ኸውሒ ማይ የፈልፍል ነይሩ ድሓር ምስ ተጓዓዙ ኣብ ቅድሚኦም ዝነበረ ኸውሒ ምስ መፀ ድማ ነቲ ኸውሒ እግዚአብሔር ታይ ብሎ ብሲ ተዛረቦ ንምንታይ እግዚአብሔር ተዛረቦ ኢሎ ንምንታይ በትሪ ጌርካ ህረሞ ደይበሎ ንምንታይ ሙሴ ካብ ናይ እግዚአብሔር ድምጽ ምስማዕ ሰሚዑ ኣብዩ ክልተ ግዜው ነቲ ኸውሒ ወቕዖ ብለና እግዚአብሔር ኢሎ ንስኻን ኣሮን ንኸና ናይተኣቱን ይኹን መልእኽተይ እዚ ኣምላኽ ሓንሳ ዝወቕዖ ክርስቶስ እዩ እቲ ኸውሕቲ ይብለና ቀዳማይ ቆሮንቶስ 10 ክዛረብ ከሎ ካብቲ ዝስዕቦም ዝነበረ ኸውሒ ማይ ሰትዮም እቲ ኸውሕቲ ኻ መን ይብለና ክርስቶስ ይብለና ተምሳሊት ናይ ክርስቶስ እዩ ኣምላኽ ንክርስቶስ ሓንሳ ስለይኻን ወቕዒ ወይ ሕጂ ዳግማይ ክውቃዕ እንድሕር ትፅበለኻ ኾንካ ልክዕ ከም እስራኤላውያን ትእምርቲ ትደሊ ሰብ ኢኻ ማለት እዚ ኸውሒ እዚ ሓንሳ ምስ ተሃርመ ካልኣይ ግዜ ኣይህረምኒ እዚ ኸውሒ እዚ ብምንታይ ይሰምዕ ብዘረባ ይሰምዕ ብቓል ይሰምዕ ኣሜን ዶ ክሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ግዜ ክርስቶስ ኢየሱስ ስጋ ዝለበሰ ናይ እግዚአብሔር ዝተገልጸ ቃል እዩ እቲ ቃል ስጋ ኾነ ጸጋን ሓቅን መሊኡ ወድ ማዕበይ ኣባና ሓደረ እቲ ዛስዋይ ጎይታ ኩሉ ግዜ ዝኸበረ ናይ ጎይታ ኣገልግሎት ቃል እዩ ኢንተርኣክሽን ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኮሙኒኬሽን ናይ ቃሉ መንፈስ
الو امين دو سمع ذاس واي نفريساويان كمص خلو كفؤن زماون ولدو تمرت يدلب لهم ير كتعامنوا اي تدلينيهم مخنياتو نساتهم ريوم كامنيوم زدليو الو ذاس واي نموسى كان نايتاتوني خايلو طرا يكونن نافت غران دي بيلو اغزيابير ريساخا خيديلو ريسو يترخبن نمنتاي ريسو يترخبه اسرائيلاويان نموسى كان انت زاتوم نيرو كريستوس ايمصه الو مغنياتو نموسى كم كريستوس يم تقبلوا اسرائيلاويان كم املاخهم كم لخودلهم ذاس واي ابي يهودا 10 خزارب كله يهودا انت معرف يا زلا كزارب كله ليق ملاختي ميكائيل مس ديابلوس بزعبا سغا موسى ناتخرخرولنا شيطان نسغا موسى خركب بتعم يدل نيرو مخنياتو طاوت زلمده حزبيو كاب غبص خوص خلو بتعمرا زلمده ناي طنقولو استرارح زلمده حزبيو غبصاويان بطنقولا يزمحدر نساتهم كل غزي تمرت يدل نيرو كل غزي اسرائيلاويان املخو يدل نيرو ورق تهابم فاينانس كن مارك لنا تمارنا ورق تهابم طاو سرحو كل غزي ناي مملخ بحر سلازنبرم اغزيابير كاب لممدات نايسب كاب ባህል نايسب كاب سرعات نايسب اوتيو اب قالو تمسرته ህይወት اب امنه تمسرته ህይወት اب ልብ تمسرته ህይወት ክሰርሐሎም ደሊ ንሳቶም ግን አምልኾ ደለኒ ድጭበት ነገር ተይሒዞም ይምዛሙ ኢየሱስ ጎይታይ ዛስዋ እግዚአብሔር ንሙሴ እንታይሎም ሰግሮምሩምሉ تزارب أبتري كون كان حج ببتري كون كان يسوع كريستوس قويتا حج بشرق كون كان توصم حج بورق كون كان توصم حج أبتي مدربدا زيابير نخنان كاتو خلو نايك على هيوت كعرفون دحر كوينهم نايك على هيوت كلام دلهم كريستوس كريو لهم نايك كريستوس هيوت كلام ما مدو لهم مخنياتو كريستوس قالي اتقالك ها هيوت اولو برهان اولو برهان ابطلمات يبرت علمات هايغورون اي حزون علم بقال املاك تفطيره اتقالتها كريستوسي نكريستوس كلما مدولهم مخنياتو ابوم ابراهام نك ابراهام ابوهم معالتي كريا تمنيه تحقوسيلو ابراهام كل غزي نكريستوس يريان يريو ساسواي ابراهام امنه نصدق تقطرلو قال امين تامرات يراي هالو يسوع كريستوس قويتاي امين دو سمع ناي እግዚአብሔር ቃል ክርስቶስ ኢየሱስ ናይ ቃል ህይወት ናይ ተቃል ህይወት እንተ ዘይተረዲካ كل جزء مدربة زغنا هيوتي خاطر نبر ناي مدربة خاب مدربة يتوصنها الو يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قدامي تفتون النبي يخيدو نبرخا اسكبل نبرخا مسكده شيطان تايفتينو 4 معلت 4 عمل ليت مسغبره مستامي ودا املاخ اندحر كونكا نزي امني نابنجرا لو طيلو قويتا انتايلو سب كاب املاخ زوص قال نبر بنجرا طراي نبرني له امين دو سمع شيطان كل غزي نعاخ زدليكا امني نابنجرا خلوطوي ينيد ميراكلز ينيد ساينس اند وندرز تامر تمرتن تامراتن يخاتدلي تزي كونكا ناي املاخ سباي كونكا تزي كونكا نسخا يارنو تو بروفيت تزي كونكا نسخا يارنو انا اپوستل I don't care about you I am a child of God الو تامرات كنر الناسي ولدنتنا ينقدفنينا ابونا انا نخبر نبونا هنقدسينا امين دو سمع ساسوا እግዚአብሔር ሙሴና አሮንን ለሰማይ አይቀደስኩምን ነተ ህዝቢ አብና እግዚአብሔር ቃል ከይሩ ወዝነበሩ ሲስተም ሐሊፎም ትምርቲን ተአምራትን ከድህሪም ትምርት ዝደሊ ኩል ጊዜ ከምዚ ሳይንስ ኤንድ ወንደርስ ዝደሊ ሪዩዝ አምን ህዝቢ ነሩ እግዚአብሔር ይሎ ሎማ አንቲ ታሪኹም ዝልወጠሉ ጊዜ ይሎ نافتا فول دايمنشن حدش دايمنشن ناي كريستوس دايمنشن اتوريوم سيزنيو درحجيرو بترجير كان تخوعي كاي تهارمو يلو نتخوع انت يكبرو تزاربو كاب تخوع انت كمانسيو ماي نايم تايم سالي منفس قدوس كاب تخوع يدوص ግን በቃል ይሰራህ ዳስ ዋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዛዕባ ሐዋርያት ክዛረብ ከሎ ዛሃብ ካን ቃል ሀብኮም ንሳቶም ካ ተቀበሉ ወይሩ ቃልካ ሐቂ በቃልካ ታግበሮ ቅዱስ ጎይታ ሁሉ ጊዜ ኃይሉ አብቃል ነው ንምንታይ ንሱ ንባዕሉ ቃል ናይ አቦ ቃል አሜን ደው ሰማ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዛስዋ እግዚአብሔር ንሙሴ አበረኻ ትሪፎ ሙሴ ነኸና አንተ ዛት ነሩ ነግረኩም አለሁ እስራኤላውያን ሕጅ ዘሎም አምሮም ሙሴ ሕግ ሙሴ አቦምሮም ዘሎ حق موسى كم تسعر موسى ونبعلو نتحقي كقبره خمزي كل እግዚአብሔር كفلطو إلى موسى وسيلو እግዚአብሔር موسى أمونغو أملاخن أمونغو إسرائيلاوين كاتو جمير مالتي
كل جزء جن إخبار منفس سب لبسب بقال كتحزيز دللي أمين دو سمع كل جزء منفسنا خواف أملاخ زوج قالي زنبر حدش فترة زهونة سبعة الله يبزق جزء أنا حدش فترة يزبلسك أنا بكريستوس حدش فترة يزبل كل جزء قويتا يسوع كريستوس ناوش تخا قال مسمت الكا خداقم توليدك وش تعو سبك أتملك أملاخ مثل أملاخ تفترة حدش سب مقبو كابت زفت أورا أبو زهونة قالي ناي منفسنا مقبي قالي منفسه قال زي بقولوا سب نفس كل جزء زجبت نجر زرع نجرات نبت مخنياته نفسنا بتحموش السنسيات غيد حموش السنسيس منهم عيننا إذننا ملحسنا أفنجانا مش إدناها كل جزء نفسنا بزجبت نجر بزدسس نجر بزسمع نجر بزتنكف نجرات عمل منفسنا جن تحب حال خاب قويت استولد حدش فترة جن كابو ترايد سمع آمين دو سمع سكقدام أي بطرسون كيدنا خلنا قال كبوكم بقال كام منفسكم كتصنعوا دليل الله آمين دو سمع يسوع قويتاي قدامي ملخت بطرس معرف حدا فقد عسران كلتم فقد عسران كلتم بهياون نزل عالم بزنبرن على أملاخ كاب زيت أفق زر إمبر كاب أفق زري عيكونكم من كان بحدش تولدكم أمين دو سمع بمنتاي بهياون نزل عالم بزنبرن على أملاخ كاب زيت أفق زري This is big كاب زيت أفق زر انتاي يسوع كريستوس قويتا إيهم كم بحدش زتولدكم نحكي ناتززكم ناتعززكم ما قبزنا نزي بالفقر حوات نفسكم أزريو بنزوه لبنا حد حدكم بحق تفاقروا دلي هذا الله خزيا كل سقا كم سعري كل خبرون كم عنبابا سعريو أتسعرين كس أتعنبابا يرقف قالك زيابي يرقنا نزل عالم ينبر أتنقل لكم قالب بسرات زيو قالك زيابي يرنمتاي زنبر نزل عالم يزنبر كابز قال زي كابز نزل عالم زنبر قال ناي كريستوس قال زلالم او زغونه قال زيت اف زي موت هياو زغونه قال وشاو سبكا توليدو زاس واي سخا زلالم او يخا اي طفنيا كاب زيت اف زريخا كاب زيت اف زريخا امين دخسم وشاو سبكا كاب زيت اف زري بكريستوس توليدو منفسنا مقبو كاب قال أملاخ يتولدو كبرت عند حركوينو وشتاو سبك حيال كون عند حر دليخا منفسه سبك تكون تدليخا مس زيت أفنا እግዚአብሔር ቃል ሙሲኻ من انجرا خاصو يسوع كريستوس قويتاي مبزحتنا زريو بحلف الصومون زي زغلت صومون كسع دا بخو حدا كي غرابه معلت قدملت معل سلسه معلت يرسوني دا صحف كهلو سي بخي قويتا انتي نغبر لي بقى ጨኒغني مخنياتو حدا نجر أوشتي أستوعله مبزحته سب منفسه كوين شو خوينه خمزلو منفسه تزغيته خمزلو بتي زسمعه بتي زريعه بتي زدهس صوت راي خيد خمزلو أستوعله بخمي كابز نجر زخوتي زوالو دوزي بخمي زي خابز نجر زي غير خل زخنه زوالو دوزي لخ حاسب كله خدمه قويتا دبلنا حدا نجر كنجركم ودين حزبي قال يمغبو يلنا يسوع كريستوس قويتاي امين دو سمع سخا بقال املاخي خا داغم توليدك التنبر بغلام لا تريخ امين دو سم داسوا غويتا يسوع كريستوس عليك ابز حلف سماين مدرن كحلف يقلل له قال اندحر زيبلكا تماريخ كالخه قال اندحر زيبلكا كبرت كا دربي خالخه هيوت كا دربي خالخه حيل خا دربي خالخه بزي قال ايتنبرنيخه سبكا اف املاخ بزوص كل قالنبر بنجرا تراي نبرني زاسوا يزولدوسي لك كمتنا اسرائيلاويان نغويتا انتي بلولو مم رينا خنا امنكا انتي تامراتي خا تكبر نسخه انا خاب سماي زوردكم غير ايلو امين دو سما كابز زعبي ولا حدا تامرات يلن يلو اتز خبر تامرات انا مزيكم هلخو مانا يكونن ابوتاتكم ابرخا مانا بلعو موتيلو مسمطرا يكون موسيول مويتيلو يسوع كريستوس قويتاي موسيون تاغيريو مويتيو اتم مانا زبلعو انت خوينم مويتوميم انا جن كباي عبتانا زبلعو زبلع جن نزل علم ايطفني له مخنياتو انجرا هيوتاني له نباي زمز انت يقبرني حيصمني بايزا منك اي موتني بتقال نابتقال يخاف مصزلك قال اندحر زيبلكا تماريخ كالله قال زيبلو سب تماريخ له انا نسب زمزنو انا نيوتي زمزنا معرخ اندي ام منفسي نتنا እግዚአብሔር ቃል አቅይበ የለሁ ይበልዑ ደለሁ
نتقال زلن كونيشن مستقال زلن منفس كابتقال دي زمهر دلخو كابتقال دي زمكر زلخو كابتقال دي زغلغل زلخو مستقال دي تقعز زلخو مغنياتو شيطان قداماي زدليو تامرات نغويتا ايقتولن بايزو اسرائيلاوያን تامرات ريم ايكونن نغويتا قتيلما سلا اينايو غبريكم تخوسن زلخم يلوم سلا تامرات يلوم تامرات سلا زغبرك ايكونن انتايدا ودا املاخي سلا زبلك بقالات كان انا قتلك ادلنا يلم بمننوت يوم قتيلما بحق يوم قتيلما سبت امرات يقتلكاني let me tell you يسوع كريستوس غويتاي يسوع غويتاي انا بهيوتي حدا ነገር ወሲነ انا 19 عامه اገልጋሌ አገልግሎት ናይ በቃ አንታይ ሞ بزي حق 19 عامه نوت ايزي አንተ ነገር ዘወሰንኩ አብህይወቴ ከነገረኩም انا نسبك حقوسي لخم اني خيገልግል ወሲነ نسب اتحقق نغري مسو زنبر حق نبر بك مساهم زنبر حقي نقال املاخ زلكم مستناي تقال منفس ناي تقال هيوت معرخ انديكم تدليو زلخو يتوت قال هيوت اندحر زيبلك تماريخ كالا زاس واي نغويتا يسوع كريستوس حموش حسب يبنجرا دلي خير نيرو منجرا سلاز بلعكم يخم صعبون دلخم يلو ما غويتا تنجرات با كله صاحبنا يلو بقى سرح يلان بدحريو تامرات راي خون تنابرا ويتا خنتا يلوم زن انا زنغركم زلهم قالات هيوتي منفسي مساخا زنبر زلالماوي بلعي نا اغزيابير قال اندحر زيبلكا غيزي اندحر زيبلكا مسقال املاك كتستنتنو كتعقرو اب لبخا غيزي اندحر زيبلكا نكريستوس غيزي يبليني خاتبلو دلا نا املاك سي غيزي يبليني كسمع انا خسمعك غيزي يبلين كبخا خمار غيزي يبلين منفس زغونه ناي زلالم هو زغونه انجرا اب منفسي كن منفسي نوشعو سبي كمغبو غيزي يبلين عقم يبلين خاتبللا ذاتس واي غويتا يسوع كريستوس اغزيابير ابو نغويتا يسوع كريستوس قدم ملاخو لمن لي هو يوحنس مطمع يوحنس غبره تامرات حدث سبسكين غرن نا يوحنس تامرات نغرن سبال يوحنس مطمع كنت تامرات غيرو يوحنس مطمع كنت تامرات غيرو لا يقرب لا بزح عمر يوحنس مطمع عندي هلو حنت تامرات غيرن لمنتاي كريستوس كمصالو ذاس واي يوحنس مطمع كمودا تخزارب كله املاخ زلاخو قال املاخ يزارب املاخ منفس سفيرو ايبني امين دو سم نا يوحنس مطمع مسكرነት املاخ زلاخو قال املاخ يزاربيات املاخ كمنفس شعو انت يقبر دي كم متن بزح قال زلكا كم متن بوخم انديو خا نا اغزيابير منفس اباخر سرا the word is your limitation نا اغزيابير قال نات كا limitation سبعه ايكونن زرب دلخو كونتا ايكون زرب زلخو نا اغزيابير قال نات كا limitation سو بزح قال ابزلو بزح منفس قدوس الله سرح منفس قدوس الله بحر منفس قدوس الله تمرتن تامراتن الله تمرتن تامراتن كتري كون كان نسخا تمرتن تامراتن كون كاتوت هلو يسوع كريستوس غويتا نسخا تمرتن تامراتن كون كاتوت غويتا يسوع كريستوس نعنا اب حدش كدان اننتم اغزيابير ذهبن ندقن اب اسرائيل نتمرتن تامراتن كوينا يلنا يزبل نبر تامرات كريكا يمصل غويتا يسوع كريستوس رؤسو خغلصلكا يمصل ዛስዋይ ቃለ ይዘለዎ መዝሕልዎ አነና ቦይ ንመጽ ማህደር ንገብር ርእሰይ ካንታ ይገብረሉ ቃለ ይዘለዎ ህይወትና ይተቃል መንፈስና ይተቃል አም መንፈስካ እንተ ዘይሒስካዮ ውሽጣው ሰብካ ወለድ አምላክ ብምንታይም ዝምረው በመንፈስ ቅዱስ ንኸመርሐካ ይዛረበካ ቆይ ግን ንስኻ ብስምዒትካ ብእዝንኻ بعينتك بافك بسمعك يا خاطر بسمعتك يا خاطر ذاس واي كل غيزه سغاو سب كون كاتنبر منفساو سب ايكون ولا املاك بمتايم زمره منفس قدوس بمتاي زمرحك منفس قدوس كمس منفسنا خوينا تايغبرالو يمسكرلنا له منفس قدوس كل غيزه كاوش خازلو قال ناوصي زمرحك قال كان اغري مبراتي نمغدي لومي انت عينت قال حسك الله وحد قال اندحرالك هيوتك وحد ملكوتاو زغونه نا اغزيابير هيوت كريستوس اباخا خغلص وحديو نعخا كم متن زلكا قالي زغدك
قالي زلوا موزحلو أنا نبوي نمتص ما حدر نجبر رسين تاي جبرلو بمتن زلك أنا إجابير قاليو مقلاص ناتك قال النهار زي بالكاغا يسوس قويتاي كبرنا أملاخ يوم هذا كيزي بزي ججرت برنامج نيرنا after program مسودانا نايتهم كان شلو زنبرنا يو كل جزء خلب نيروم كلب يكون زعبي نيروم كاسوم كأنبسام زعبي نيروم كجف معاد كفرح كام عاد فوت مسبز بهالك أي كرم يدخل تنا خاصاي دحر حدا حونا ويتا سنة حجنا بقويتا غيد له تحونا روبيل البال نابقويتا غيد له انتهي بلني تفتح تغلبي من قوة صحابة جزا كلنا في جزا تأثيرنا شو حدا كان حدا تبع كاسرو له نتغلبي تموانا جزا خاين بورن نتموانا جزا قالوا ميرا مسانا ولا نع خبال عدد يزغلبي معناته بتعمى عن سرقة دمتي نسألي قال ملا سلزنا برناخا تربشوا شعو من تشبي يصوع تباهلو سو من تشبي فولت أمي كدولو لهم ده من تشبي كنا حنقيلو كنا حنقه قتل الله ويلو شعو تي وانا جزاها بجحت أنا أحمد سأل له قال له فقرين تخل مثل زلوا بعدنا بقى خنقتوا لينا قال ما لينا دحر إذكو أي قتلني لنا تروي الدبال إذسي مشكن كجبروس يقولوا يميل لنا نزيل يو فتصمي له بل نتاي كم زجبروخ نقدر كايلن كجزاء كان دحر دليخا خلبي لني يوسدوا خكن قال يزغو يصبوا معتي يوسدوا مشي لني ياسروا صمون مجب غيهاوي يتميوا شعو يمتصمش نشتي مجبي يبو دحر صمون كامت اي بلعني اوي اندبله وح اندبله طمي كوي اي بلعوني دحر صمون كان نشتي مجبي يبو اما بلسالسيت صمون كمت خمعدو خمت خلو كحقوس يجمر مغنياتو نسعها تبلع زلخا نشتي يبو شعو صمون زنبرت اب 3 معلتي اب 4 معلتي اب صمون كلتا غزي خبو جمرو قس اندبلو معلت خبو جمرو قس اندبلو نمعلتي 3 غزي خبلعو جمرو بدحري فتاوي مشكل كوين تسيروا له مالك زي بركيم منفساو طميت لنفسها يدسبر منفساو طميت نرايها يدسبر منفساو طميت نهيوتك يدسبر منفساو طميت بحرياتك يدسبر بدحري نزمص ايخا تغزا الو حدا نجر ورد سمع تغزا حدا نجر سب تسمع لك تغزا حدا نجر بز خمزله تبحال تخيل بز خمزله تبحال تخيل منفساو طميت باريا يزغبرك أنا نايتاخل بمسامعه قريمني زيم بتعم حيالاتهم توم دامن شو بيدب لكم الله أي قتلوني شو أنت يقبروا إلى نز نزام عبيت مخازين زلوا يشوط له زعبي زقوبز نسخة مولو عدمي خابلي عخاسي كان نخاله تحله مالتي هلو ترينين زغونة زبك از تمهره مشكين كلبي صنعهم يسوع كريستوس قويتاي قريمني كندز حيال زنبر ما نبزي يقرب زنبرسي بسنكت أميت مشكل نقول أنا نقرأ الله وشتها منفسك نجزي أبيرك على أبتبال على جزء أبز علم ما نمزح زكاة فترة يلا صادقنا خمشة أنبسا يتبع له نجزي أبيرك أنبسا كم كلب ندحر عبي خير أنبسا أسيرك مسكلب ندحر عبي خير أنبسا مو خان قلفه identity ناتو مننت ناتو كو أنبسا نقص ناي إنسانات كوي جن كم كلب حسكاية غيسان سلة حسكاية he's a pet نبد الله كاتوسبه مخنياته تنام بس نيتشر ادفيوي سلازي عنبسا خون دحر كوين كمان بس انت تقبر لك سقاه تبلع لك ها الو كم زي ناشتو اخالب قلريهم انا بغزا انجرا بان قلد بلع سقاه دي بلع يلمدو ها كلب كوي كلب سقاه يبلع مش زلمد كاي نسخه مغلطيها بمطن زبلع خاي انت يتبلع الله قالوا يسوع كريستوس قويتاي اجي حزقيل معراف 3 كيدنا حزقيل معراف 3 كيدنا بدحري يسوع كريستوس قويتاي كبرنا املاك يكون امين دو سمع حزقيل معراف 3 حزقيل معراف 3 كاب حدا
نسوها عتاود سب زرغب كايو بلع نتا تقللتي مصحف بالعيا لمن نتا تقللتي مصحف تايك برا بالعيا كيت كادما نبيت اسرائيل تزاربهم بلني شعو عفاي كفتكو نسو نتا تقلال ابلعني نسوها عتاود سب كبتخا اصقب نوشتخا بتخون بزانه زبك تقلال ملعيو بلني شعو بلعكوا عفاي ونطعمتي خمعر طعمت አምላኽ ንሕዝቅኤል ባይዘው ሕዝቅኤል ማለት ዝበለጸ ብዛዕባ ክብሪ እግዚአብሔር ዝረአየ መለኮታዊ ነገር ዝተገለጸሉ ሰብ ሕዝቅኤል አምላኽ ብሙሉ መጽሐፍ ቅዱስ አንብቦ ቃሉ ከየብልዐ ንማንም ሰብ ክብሩ አይገልጽም። አሎ አምላኽ ኩሉ ጊዜ ዝልኡኹም ቃል አምላኽ ዝሓዙ ሰባት እዮም። አምላኽ ዝጥቀመሎም ቃሉ ዘለዎም ሰባት እዮም። አምላኽ ንርእሶም ዝፈወሶም ቃል ዘለዎም ሰባት እዮም። بزي قال استفوسه ولا حدا سبيلن ابا خابصيحو اقيرن مغد الو وايز ودي حقو دي اب اديس ابا اندي زلو هاي اب اديس ابا سي بقى زبلص سغا يزلو مو قرط يبلع زودي ايبلكان اب اديس ابا زلو مغبكو باز ودي بلع قاليس محل قادا حن حجيم قرط خابلع صباح نغو تركبو لي خايبلكان مسغاخا خبلعكاي ابو سلو زغونه بزعما منفسك حلافنت كتوسد لك سب ግን ስኻ ከምቲ ሰብ ንንጌራ ትምግቦ ንስጋኻ ትምግቦ ትካና ኾኖ ንመንፈስካ ውሽጣዊ ሰብካ እንታይ ዓይነት ቃል ሒዝካ ኣለኻ ወሳድ ሓሳብኩም ናብዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ብረና አምላኽ ቃል ሓንቲ ዘፍርሐኒ ዘሰክፈኒ زريو ابزو ولدو زخ نغركم بروجرام سرع نايتو مرتن تعمراتن بروجرامي تلكاتبل انا عشاء يزولنا السبز I will never in my life نايتو مرتن تعمراتن بدبي لي سرعنا ناي كريستوس بدبي لي سر امين دو سم املاح زلاهو قال املاح يرزال تغيري ዛስ ዋይ እግዚአብሔር ንሙሴ ትእምርትን ተአምራትን ይጽበይ ወስለዝ ነበሩ ሙሴ እንታይ ከም ዝበለ ትፈልጡ ክሳብ መዓዚና ማይ ክንህበኩም ሙሴ ዲሂቦም አሎ ናይ ሙሴ ስራሕ ንክርስቶስ ኢየሱስ መግለጺ ነይሩ ሽዑ እግዚአብሔር ንሙሴ ምስገሰጾ ሙሴ ተማሂሩ ካብዚያ አመበል 21 ምዕራፍ እስራኤላውያን አበረኻ አጉረም ሪሞም አትማን መጽየም ሽዑ እግዚአብሔር ተኸገብር ኢሎ ገረብ ጌርካ ተመንሰቆለሎም عبد مسكال سكال دبلنتاي نافت مسكال نافتي استسقل زبل زطم زبلن تخغبري كحاوي نكريستوس كغلص جمير شو الو يسوع كريستوس غويتاي لومي ناب كريستوس ناب قالو يكون مطماتك قال اندحر لك هيوت لك برهان لك برهان لك سلامات عيزكان امين اعتقال هيوت ابي نبرت ابتقال نيرا تايوتك برهان سب نبرت برهان دما عب صلمات يبره صلمات تايغبر عتاودي برهيوتك بمتن زلكا برهانك بقوم يزدمق بمتن زلكا قالي خاتدمق قال اندحر زيبلكا صلمات كل انتنا صلمات يزون صلمت مت انتي كم تجبرنا بي كم تخيط طفاك هكذاكم ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሎሚ ፎካስና አምንታይ ዘሎ አቢ አንተ ደለኻ መጻለ ናቢት አምላክ ትመጽእ ከለኻ እንታይ ደለኻ ትመጽእ ኣለኻ ንጎ ክትስእ ከለኻ ብዛዕባ መንፈስካ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሎማዓንቲ ኣብ መንፈሰይ ንዓይ ዝኸውን ውሽጣዊ ሰበይ ዘበርትዓኒ ቃል ደልየሎ ኢልካ ቀዳምነት ክትስእ ከለኻ ተሓስቦ ነገር እንታይ ቃል ደይብሉ ወለዶ ምድረ በዳ ከም ዘሎ ወለዶ ሓላፍነተይ ይወርድ ኣሎ ኸጅ ሎማዓንቲ ሓላፍነተይ ይወርድ ኣሎ ንስኻ ቦታኻ አፍቲ ከምድላይ ካሰቲኻ ጸጊብካ ዘይውዳእ ባህር መንፈሳዊ ባህሪ አው ይቦታኻ ብሻንኬሎ ይተኣሰር አምዳ ፊስቶ ይተቀመጥ ንሓደ ዓሳ ነባሪ ዘርኢ ዘለዎሲ እሽተይ ዓሳ ነባሪስ ኣብ ፊስቶ ተዕብዮ ዲያ አሎ እንታይ ክትገብሮ ደለካ እንዳር ከዓቢ ኮይኑ ናብ ባህር ክትወለክ ሓገደ ይኮንኩን አሜን ዶ ሰም ንስኻ ሓምቢስካ ክትወጸሉ ዘይትኽእል ዓይነ ማያት ናይ ህይወትካ ክትኣቱ ይግባእካ አሜን ዶ ሰም
معرخ نديو نجزابير قال كوشت خم مجلس مسألة كذلو حدش فلتت حدش برهان زابير كل جزء حدا عبد نجر أبيه وتحدى سب كجبر كله قالي وزلخ قالي زبكة أملاخ أب حدا ولده ريفولوشن كمثل لو تخبر عنده هردليو أملاخ نقالي ونفت ولده زلخ أتولدوتي نقال أملاخ كعزو كعكبو كعب صبغون كنعون لب صبغون زخون اللبي كعكبو عند حر جميرو سلاسة سوسة ميتي يفرمو مدرخة وحطوه جمريخة بمن بتقال التفريلو درجة بمتنزل لك قال أجانتي عوا أم زرع خزر وفرس أم قد ودغا عوا متين تم عافكو أجانتي لومي انتهى يزوس دوزلو قال كبخا سيطان علامو نعها قال كمنت لكاي قال اندحر منت لك مرغي خاصه ابت بصحي بالك تلوطو هيوت يبلك باريات كاديو اتحساسبا كاديو بمحدث امرها تلوط كو خم منفس كيا تلوط تمايرنا هنا زب زعبا مغلاص كبر زبل يسوس غويتاي حبت خبر زبل تمايرنا هنا حبتي دمص خبر زبل ذا فويس اوف جلور زبل يوتيوب لكم تقطاطاله تمرتي منفس سب كيبرتع نفس سب كتلوط ايتخلنا منفس سب كبرت عند عرقوينو مغبو خركبالو ماني مغبو كريستوس منفسنا خملك املاح تفتره وستعو سبنا كريستوس ترايد سمع هالو امين دو سمع منفسك زينا سميعس عيبرتعني منفسك تنبي سميع عيبرتعني تنبيت نفسك اي زبرتع نعم عمره خايد انا نوع مقدي زبكا مخري زبكا متسنن عاي زبكا دايمنشن يزفلطك نفسك منفسك كن كريستوس تراي زبرتو امين دو سمع امين دو سمع نمنتاي كامن توليدو كاب كريستوس يتوليدو وشتاو سبنا زبرتع بغاليو لومي هيوت نايتقال اباخا معرخ انديزل يسوس غويتاي را يوحنس كيناس را يوحنس 10 را يوحنس 10 را يوحنس 10 كيدنا كبرنا املاك يكون يسوس غويتاي امين دو سمع را يوحنس 10 شمونته اتي خاب سماي سمع هو دمصخا كيدمو نتا ابيدتي ابحرن ام مدرن دو يل زلو ملاخ زلا نشتو غنصلت مصحف وسدا ايلو خم بحدش مساي تزاربه نافت ملاخ كيده دما نتا مصحف هبني بلكو مسخا وسدامو بالعيا نخبدخا مريرك تغبريا اب افكا غنا خم معر طعم تكون يا بلني نتا منشتو مصحف كابيدت ملاخ وسيده بلاعكوا اب افي كم معر طعمتني مس بلع اخواقنا كبدي مررمو كم بحدش كا ابلعلي بزحات حزبتاتن احزابن قانقاتاتن نغستاتن كتنب يقبا كايو تباهللي الو ابلعلي من ابلعلي بحزبتات ابلعلي قانقاتات ابلعلي كل عليتات انت تقبر يقبا كاي كتنب يقبا كاي قدمي كنت هايقبر نتقال نتتقلوا المصحف بالعيو لومي بالعخا انتاي الو بالعخا انتاي اتبلعوا زلخا بالعي انتاي وري زينه انتاي بلعكم اببلال انا حدا انت زي كوينا بعد هنقصل اي نخلينا بايزوي حملي اندابلعخا زعبخا يقولعن سغا اندابلعخا زعبخا يقولعن ببيني هكذا يكون سلام تاريخ أن يقول عن تاريخ تقبره كل عينة مقبي كل انتو تعي كون كل عينة مقبي خات غرب له أنا نقرأ له ناي منفسك برتع ناي منفسك حيلي وش أوسبك برتعو زملكت بمتأزل لك قال زي بقول له ولده سمارخ ولده شعون تاي كم تهون تفلدها أم محرت ناي سباتي خات ودو أب إيد سباتي خات ودو سبات كمرحوخا سبات كمهروخا سبات كتسوليلكا سبات كدقفوخا سبات كتصانا نعوخا خات ودو كاوشتخا زفلفل قال يلن كاوشتخا زمص برهان يلن كاوشتخا زمص مغلاص يلن ازي سكندار اغلغلوتي ويتا خدكم كلخ احوات سدلكاي قدامي علامه ግን ሱሩ ሱአባ ጋገልጽ ማህደር መንፈስ ቅዱስ ክትኮን ይኻንስخ اتقدامي علامه ناي غويتا علي زلو مزحلو انا نبوي نمص محدر نغبر رسي كانتا يغبرلو
قال زلوا أمين دو سمع أمين دو سمع يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي كبرنا قويتاي هون ذاسوا إكزابير نمسيه نخنا أنا يتعطوني خيلو يتعرفني خيلو من ياتو قال دلهم سبات يوم ذات بقال ياتو أتو بمتى ياتو أتو عرفت بقال أملاخ يزمت ما عرنت أبانا توحز مدرخة وكايلو أتهم مدرتيا بقال أملاخ يتمت بحقي كونت بتمرت أنت أمراتنا يكونت ذاسوا كان مساعته من يدويله ها ما ندويله هلا وا لمن تايك زي أبير ما نقاريسه زريم زاسوين إياسو سماعيلو موسى باري مويتيلو كسلت أكاد ليها أبتغرو زبلا غن عكاد ليها الزق على زي كاب أفكا كاب لبخا كاب تغاخا عيت ليتن معالتن أستنتنو كاب تغاخا عيت فلي أمين دو سمع إياسي لو ديك زيابير نياسو بطري عيهابو سيف عيهابو زيابير حدنا هزملو زيابير نسخة خنعكا كل انتنا خسلتك عندنا ليك نزق على الحقي كوافك عيتفليلو ليتن معالتن تايكبرو استنتنو مديتيتيت استنتنو مقلاف كتركبيها برهان كتركبيها كتكايديها كتعوديها امين دو سمع اتامين دو سمع كتعرفي غيرو عرفت بتقاليز مات لو من تاخات مولو دلخا اوافك انت يزول امين دو سمع ذاتس واي ها امنكو سلازي تزاربكو أمين دو سمع ويتا يسوع كريستوس حدا جزينا هوارياتكم هرم كله نبحانت لمع تقرب كيدو وديه بزيا وديه ورنا أملاخه دحين كده في يزارب سنة أنا خزارب كله مسايد يسبخ يسوع قويتاي كبرنا قويتاي هون لك نقولكم الله هورن قويتاي هون ويتا يسوع كريستوس حدا جزي غيت كله فرد لي نبحانتي قصال بلس مسكده أو لع مسكده فردي بالله شعور رقم قبلنا قال كويس لاريو هوريت متيا ويدا ها تاتمال درجم كاكو نقيت عليهم دايلهم قويدا زخونه يكون تزبلوا خمس زخون زام نمبر بلبو زي ولاول نزخرن تنسيكا تحال دبلنا بحر تحال دبلس يكون ليلو امينكم تصلي وزبل خمس رخبكم امنمو كون لكم يلوم اتبلو نجر قال معرخ اندي حيل خمس لوريهم يمورون كويدا لو قويدا قال زاسواي قويتا يسوع كريستوس كابزم كلهم فوسو زغبرلهم تمرت زرعين حدا سباي نيدو قويتا انا نابيتك تمصبقوا ايكون كدمو حانت قال طراي تزارب يلو قال طراي تزارب وديك حوي قويتا يلوم تاغوسو كوي نطيرو دهو يقول ام اسرائيل يلوم كم زي عزبلت عباي امنت ايراهون يلوم اتاودي بقال تمالارس نغركم الله هيوتكم كعبي هيوتكم كلوط بقال نغركم الله سب صباح نقول نعيد هيك ترخمون تقوليهم أنا نعاهم زي كرخموكم خالي كاباهم زي وسد قالي أمين دو سمع أمين دو سمع قبل بخا نتقال عور قبل بخا نتقال حزو أبو أمرق عزو صحافو قبل دلات بخا حزو نتقال أستنتنو نتقال مساخة حدا قبرو تمهارك أبتقال بلعيو نتقال أوش تخام كمركاي كويلو شعو كنا عاف كان تايك هوني معر كتوات خلا خاف كاخ يوت كان معرك هون أمين دو سمع نمعارك تطعمو تغليها اسك شكور وسخلو ايش تبي شكوت باو وسخلو صبا باو وسخلو ار معار كتصبقلك انت دليخا معاريخا توتمش كتعملك دلخايخا معار توتو هيوت كان معارن صبان كون أمين دو سمع يسوع كريستوس قويتاي لومي نايتقال منفس نايتقال هيوت نايتقال كبري نايتقال مستنتان نايتقال حيل نايتقال كبل صقا نايتقال باري نغزيابير بقالو كتفلطو يغباكا امين دو سمع انا نغركم الله كتعرفوا اندحركونكم ناي قال هيوت تلامامد انت زي كون انت كم تكون كنغركا يسوع قويتاي ابز خلت شحن شدوشتنسي كابزي بز اخريا حدا حركي نونو عنا يمصلي بوتالو غلمليلو يوسدني انا خا غزاي كصلخ لكن اسكي انتايكم زغونكس حرايس كخيده الى كيده دحرا بحدا غزاءتو مسبلنا تاكيبهم صنيحمنا حوات نفالط كلهم فولطمي دحر انا خا انتاي بحر لني ابزاتو اتي نتايركو قوصاصرولو علن بحالاي بايزو بطعم يغزا يعني فولطو
أبي حق أكرم قوي تاري لكم بتعمل يجزا أبزأت أخو أنا خقوط أترول لني يزبل أمنا ما نمسب أير كأتو يدلني نايم منفس أملاخ أير ندحر كوين وخصم مع أخله تسيكون علال قلة تسعني أتقال أملاخ خمس زبلسي كما يرجعكم إليك على يزبوب أيرات يزكوا يزغيروا ألو سو إلى زر خبكوا إذنك وحاف سميعي كيني ألو ردنا له طيب يزاركم له أتو إلى عبد كذا خعلوا تصني حمني مقال أملاخ دا شير دي لقبري لهم قال أملاخ كزارب جميلة تحار حنتسب أتو إلى داود أنا خلنا مالتي قويتا خمس بلالو إلاتنا تحار كلنا كل سب رؤية بالكوس رؤسدنا ولا أنا يفلت كون بر تنبيدل لهم يمزموت أنا بتجازا كلهم أي فلت كون أنا تحر أنا قانت يا أخوينا قال لي لا أما منفس يجن منفس كدوس كبايا يكون أنا لين نتتنبيت أوه أنا خا منفس كدوس ملك التهيب عندي كم جاي الإنسان أيما ولا حتى أنت خوني دعمتهم هلا يبرتعكم كيد الله لو أينو أبز هاي ما نتعلقكم عندي ونوعي دفرس هذا الله أنا تنبيت كن بين لي كل سب كم زيادة سب بفقرة تحقق شيء سمع عيني يا عمت مش كان يبل دسي للنيت سمع بمنفس يرسم دسي يسوع كريستوس قويتاي دحري انتي كم زولت فلتو أنا حريكم إبلاله وحرياتهم قدام بطرس كنت تشعته حري ولده يزول آمين إلى سميع قال انتي لا خمسة نبيت فلتو سلام انتي كم أزاي كنا عيتبولو أنا نع حريا إلى بزع بارسات نبي دحر نتحاوي نتزوج أنا قاشان اللي تسكفه مع نزخ خطري لو ما أنت قليله يزي غيره تسمبي السخ ما يري خايم مغنياتو تنبي تايق برويز من تعرف قدوس ها عول مرمروا ننفسهم زدحنا تقول قال جن بقرهنا تقبلوا يزو زتمرمره زتفتننا እግዚአብሔር ቃል ጾሪ ዘይብሉ መንቀብ ዘይብሉ ርስሓት ዘይብሉ ና እግዚአብሔር ቃል everything ካለ ግን ፍርቂው ፈረጋን ፈልጥ ፈረጋን ንባይ ዝብል كل فرق زاسواي تمرمرو فرق أبا خالو فرق بدقة يمسكا ملأت يركب هلو يسوع كريستوس قويتاي أمين ده سامع فرق يمس فرق أبا خالو شو أنت يخون ملأت يركب you know what happened immediately ما قد ندخل كهله هنا قويتا كوي ردينا لما أنت بلان أنت ردي كابلو أنا كور 4 دقائق كوي غلام لغميري 4 دقائق غلام لغميري سنتقال كي حزو قويتا مسبلس بريزنس مسئين بلان بلنا عخفال إليه قال أملاخ سي كم زي لا تنبيه مو انتهي مسلكا مرمير كايدو مالا سي بغال أملاخ مرمير كايو قال أملاخ نعنا أنا قويتا يتزاربنن إليه قنك زاربا كان عاقايلي ملكتي بني نعي خاو خمسة يكون فلته سمعي إليه زي يرسل نموسي حدا جيزي كافتا أبا خازلو منفس نتم 7 مسخازلو مقولو ميلو دحر مسمقولو موسى كنبي جميرهم هكذا يكون impartation مالتيكو زعبا impartation بايزو يا بقربا جيزي قويتا دفقيدو جيفتس ناي منفس كدوس كنا مارينا بزعبا تم تشعت جيفتس كنا مارينا مي جيفتس تماقو ليخا شركة تقبر تخليخا قن عيدقمو نبلنا نمنتاي زي دقمو منشي يبلو منشي موسى ينيرو منشي عيدقمو نبلنا إياسو مسموطا قن تخقبر جميرو قويتاي كلهم كبل جميرو مانياتو تنبيت ناي موسى يترايد موسلا لإياسو ألو أرى ساقت نبايخي ساقت نبايخي تنبيت كنت نباي انتاي زبنا تعرف قدوس عراري بولو ننفس وكفناي أمين دو سمع كبرني قويتا يوم لا تغالب العيو كنت نباي خاي تتعيب له أمين دو سمع بدحريو إياسو كلهم يلو موسى خان تايلو مسيلكم أي إياسو يلو من كل سب كم زخما ينتزقون ناي موسى علامة كل سب عبتنا እግዚአብሔር كبري كاتوينيو أينما يكفل فلل كل سب من شخخو نمبر نص كل جزء أزوتب كون حسيبه يفلت نمس ألو ذا سواي قويتا يسوع كريستوس كم زين ميرنا باي زامن كابزا أنا زقبر زلوا قبرته نلعل سكبل أرسخن نلعل هات كيديا أرسخن نلعل هات كيديا أمين ده سامع كبرنا قويتا يوم كل جزء فوكاس كتقبروا زلك أنا جرزي حسابكنا دفع كبرنا قويتا يوم كل جزء فوكاس كتقبروا زلك أنا جرزي كاوشتها عين ماي مفلفل بايز أمنو رباطات ما هي وتخقبري خوشتو بقال يكون بمنفس يكون كل جزء بفلقات يكون بسقا يكون نسخة عين ما يكون كاخدو تسألك أمين كسمنا ناسك عين ما حتيمك كل جزء خبسمنا تتعبها خد كيد ناي لمنا عمرو ناي بارنت عمرو يزبل ولدها وراسيها نبوخ تورسي يقباكيو نبوخ تورسي يقباكي أمين دو سمع
أقلقلت تسؤل له لما أنت أقلقلت تسؤل له عين ما يزلهم سبات أبزغروا وخيدهم كوشتهم قال زو حزو سبات سقا زو حزو سبات كما زو حزو سبات أمين تسمى change your mind سخا عينما يالو أوشتخي عينما يالو أبخ we don't preach ourselves we preach Christ نحن كريستوسين أنزبخ أمين سمع إياسو بايزوي سسوع نير إياسو كم إياسو سسوع سبعي نقرأكم لازم سبعة أنت كيرو له كين بيو كله زياد موسى أنت له من موقف كل سب كم زمان دهار نزحونا كل سب كم زخمانا ديكونا سي كبانا نلعلق خوونينا خنص عرزل النمبر إذا تنقول لنا إليه you know what happened كونفيز كوين شو دهار ورع تليفون دويلس أبيد الله شخصك عليه تراهمنا تاقوالك واقان تسألني واسناقي فايلني ويتاي بارخ كايله يسوس قويتاي مهارني لنا شوف زعبات تنبيت على أملاخن تنبيت انتاي كمورو جميرة يسوس قويتاي كبرنا قويتاي أنا نقرأ كالله كاباخا زي وسط صبو صوري رسحات زي ولو زتفتنا على أملاخ كم شوعاتك زي زبلت ورك إذا تخول لعيب على حز أبز علم يقول نبر بدسيف دسيف زي تخول سبك كوني بسيطان زيت تعلل سبك كونيها بعالم زيت تعلل سبك كونيها زمازع عين السيستم أبز عالم صغا برهان زلك سبك كونيها أبزاته وهاتيهم عين ما يزلك سبك كونيها أمين لو سمع برهانك نادمك سبك كيدا نادمك أبزعتك هاتيها برهان زيت أفلسه that's why قويت أبزعبا يوحنس كزارب كله نستو زنددن زبرهن مبراتنا بره زنددن زبرهن مبراتنا أتاود سخات نددن التبرهن مبرهاتيخ أمين سمع كل جزء نايتقال منفس نايتقال هيوت نايتقال سقا نايتقال حكي نايتقال فلتت نايتقال برهان ما عرف نديها تبول عزله سوري تحزلي أبزحت أقلقلتي أنا وندرس يسلز تنكغي قريت لنا بزمانز قريت لنا بسمع عنا نقر نعانا خعبينا غلوم تمزع بينا نكريستوس أبانا خنريهم سعيرهم لنا لو مجن كبير شجر كوين زلوا فيمس ناي مخان عبلال ناي مخان بلوت كونكا ناي مرأي بزيع له لوم هلو حكي زاربكم ده تحدى church خاب تحدى church كم تبلت church خاسي زبلت church خو مخانا خطرس you work hard كريستوس زبلت أي الكادي كونكاس أتهزب خطك أمي الكادي كونكاس you work hard for yourself competition منفس إذا تنقول لنا منفس هلو أملاخ زلاغو داي زارب فوكاس مسرتك أفتقال قبر مسرتك أبقال قبريو بقال تملا ببرهان تملا بكريستوس تملا بفلطت تملا بطبب تملا أمين سمع يسوس قويتاي إياسوس سعيهم زبلكم كنقرأكم ده موسى إن إياسو تكي وخير إياسو نمان نفسه كي تكا خير حزوا مويت ألو إياسو نمان نفسه كي تكا خير بدحر إياسو ولا متعافنا يمتاي مسافلتي زموس كونفيزد متعاف أبوني كده ماني مراحي ماني تمرحي ما بيهم زغدولو إسرائيل كونفيز زغونولو ساعات أب مسافلتي إياسو ما نفسه كي تكا ما نفسه كي فري خير لو من أقرأ كالله أتاودي أتقال أتحفتي أمين دو سمع بغال تملي أمين سمع كابزل لنا يتسينا هنسلينا